بريڪنگ نيوز اوهان کي ڏئي رهيا آهيون ته نئين وفاقي ڪابينا پنهنجي عهدي جو قسم کڻي ورتو. ايوان صدر ۾ سينيٽ چيئرمين صادق سنجراڻي ڪابينا ميمبرن کي قسم کڻايو. خواجا آصف، احسن اقبال، راڻا ثناء الله، راڻا تنوير حسين، اياز صادق، وفاقي وزير خرم دستگير، مريم اورنگزيب، خواجا سعد رفيق، جاويد لطيف به ڪابينا جو حصو. مرتضيٰ جاويد عباسي، مفتاح اسماعيل ۽ اعظم نذير تارڙ وفاقي وزير ٿي ويا. خورشيد شاهه، قمر زمان ڪائره، شيري رحمان ۽ عبدالقادر پٽيل به وفاقي وزير. شازيه مري، عابد ڀيو، اسد محمود، مفتي عبدالشڪور ۽ شاهزيب بگٽي به وزير ٿي ويا. شازيه مري، عابد ڀيو، اسد محمود، مفتي عبدالشڪور ۽ شاهزين بگٽي به وزير ٿي ويا. ڊاڪٽر عائشه غوث، حنا رباني کر ۽ عبدالرحمان ڪانجو مملڪتي وزير مقرر. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews.hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.